الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وأنه للحق من ربك وما الله بغافل عما تعملون. ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطرة لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني وليتم نعمتي عليكم ولعلكم تهتدون. كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليهما أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم. إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينذرون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر تحیۃ للہ السلام علیکم السلام السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ پروردگار، رمضان المبارک کی اس پہلی برکت والی رات جتنے تیرے بندے حاضر ہیں، قرآن پاک کی تلاوت کر رہے ہیں، سن رہے ہیں، یا اللہ سب کا قبول فرما۔ نماز تراویح، نماز عشاء، وتر قبول فرما۔ سرکار صلی اللہ علیہ وسلم کا صدقہ یا اللہ رمضان پاک کی تمام عبادات ہم سب کے لیے آسان فرما۔ ہمارا دل لگ جائے قرآن پاک پڑھنے سننے میں، روزے کی لذت ہم سب کو محسوس ہو۔ یا اللہ روزے میں تیری رضا ہم سب کو نصیب ہو جائے۔ مولا پاک سید عالم صلی اللہ علیہ وسلم کی ساری امت پہ کرم فرما دے، بلاؤں کو دور فرما دے، وباؤں کو دور فرما دے۔ یا اللہ جو بیمار ہیں ان کو شفا عطا فرما دے، مشکلیں آسان فرما دے، اور گھروں میں خیر و برکت فرما دے۔ یا اللہ ہم سب کو سحری کی اور روزے کی اپنے کرم سے، اپنے فضل سے توفیق عطا فرما۔ سید عالم صلی اللہ علیہ وسلم کی امت جن مشکلات میں ہے یا اللہ ان مشکلات کو آسان فرما۔ وطن عزیز میں، بیرونی ممالک میں جتنے ہمارے مسلمان بھائی جہاں جہاں بستے ہیں الہی ان سب کی حفاظت فرما۔ یا اللہ جو ظلم کا شکار ہے انہیں ظلم سے محفوظ فرما۔ سرکار صلی اللہ علیہ وسلم کا صدقہ ہم سب کو سرکار صلی اللہ علیہ وسلم کی سچی محبت نصیب فرما۔ صلی اللہ تعالی علی حبیبہ سیدنا مولانا محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔